بدايه جو پئين ٿا ته جني ڏاند نڪي ٻج، تني آسرو تنهنجو، اول ڏينهن انهن کي، پوء ٻارين سج. ماڻهن جي مبتلا به عادت آهي موبائل تي ڳالهائڻ جي. هلو. ڪير آهين؟ آئون آهيان. ڪٿان پيو ڳالهائين؟ آئون ڪراچي آهيان. تون ڪٿي آهين؟ آئون راڄپر جي ڳوٺ ۾ ويٺي آهيان. فقير مند خوش آ؟ نه نه فقير مند ته لڏي ويو شهدادپور ويٺو. شهدادپور؟ ها شهدادپور هتي قرضن کان لڪي ڀڄي ويو. فقير مند قرضن کان لڪي ڀڄي ويو شهدادپور ويٺو آ. ها سکيو لڳو پيو آ. سکيو آ سندي لاء اسان کي ٿورو ڪيو ڪونه کپي. ٻڌو ٻٽي تنهنجي ڀرسان ٻيو ڪير آ؟ ٻيو ڪير ڪونهي ڪو. ها ٻيو ڪير ڪونهي ڪو. توهان ڪٿي آهيو؟ ٻٽي مون ترسي پيو ڳالهايان. ٻيو ڪير آ تنهنجي ڀرسان؟ ٻيو ڪير ڪونهي ڪو ٻٽي مون ترسي پيو ڳالهايان. توهان آهيو ڪٿي؟ آئون هينئر ڪاڪوس ۾ آهيان ٻٽي مون ترسي پيو ڳالهايان. سو سڀ ڪنهن جون پنهنجون اداڪيون هونديون آهن. ڪي ڪري ماين ڏاڏين جون عادتون. سنجهه مان کير پياري ٻار کي. کير پياري ٻار کي سمهي رهڻ، پوئين رات ٻارڙو کير لاء جاڳي. هاڻ پوڙهي به سر ڪندي، آ ڇوڪري! هاڻ ۽ امان ننڍڙي کڻ اهڙي ننڊ. ٻار مانڊ مان اٿندي اتي ڪر وڃندي اي ماسي ڇا آهي؟ ماسي ڇا آهي؟ امان ننڍڙي کڻ اهڙي ننڊ باهه لڳي مان ننڍڙي کي کڻ دانهون پيو ڪري. ڌوڙ پڻهين جي ٻوٿ ۾. ڌوڙ نڀاڳا مئا. ڦوٽ! هڪڙي مان ڪئي ٻيو وري من کي اولاد لهي. ڌنڌا لڀن ڪن ٻار جا دروازا کلي پيا. هي پڻهين ڏاڍي جي ٻوٿ ۾. باهه لڳي نه ڪنن منهنجو وري بڻياد وڌي. اوهو نالت جي پڻهين ڏاڍي جي ٻوٿ ۾. اهڙيون عادتون. ڪي وري ٻيڙي پيئڻ جا شوقين. سورهين رمضان ڪي دوست جي ٻاهران جي ڪرڻ السلام عليڪم هڪ سنگ جو خير ويٺا هوندا ويهي ٻئي سان ڳالهائيندو مولو کي چوندو ڀائو ٻيڙي ته ڪجان وري ڀائو ٻيڙي ڏني ڀائو مولو ٻيڙي ڏني وري ٻئي کي چوندو ماچيس ته ڪجان ڀائو ماچيس پن جو ٻيڙي پن جي ٻيڙي مٺ تي رکي پيو ڇا چوندو ڪم ڪار ۾ دوکون ڪجانء. سڄي رات پنهنجو لمبر کليو پيو اٿئي ته مولوي چيو توهان جي مرضي يار اسين غريب آهيون پاڙي ۾ ئي چاهيون. حڪم ڪيان جوان جا پٽ ان کي پنهنجو خاندان ياد اچي بنا آڱر ٻيڙي پيندم. هڪڙي وري سنگت کي ڇا چيو مهانگائي وڌي وئي آهي. ها يار وري ٻيو پاسي وارو چوندو مهانگائي پوء اهي جيڪي روڊ تي ماڇي ويٺا آهن انهن مهانگائي ڪئي آهي. هن با ها يار اها تاڙي ڳالهه سچي آهي واندا واندا سڄو ڏينهن ويٺا آهن امام جي پڙ ۾ بس ڦيرو ڏيئي ويٺو سکي گوزور ڪري ٿورو سڃ تي نعرا وڏا هڻندا آهن ماڇي. هڪڙي سائين مون وٽ چاٻي ڏنا پن تي گاڏي ته وڃي نه چاٻي ڏيان ٿورو هتان ٿو اچان گاڏي ڪاهي ويلو ويهي ويهي ٿڪي پيو. پوء چيو يار هڪڙي هڪڙا تيل مهانگا پن وارا نه ٿا ڪن کائي رهيا. دير دير سان مرايو گاڏي ڪاهي جي ڏنائين چاٻي ڏنائين پوء چوندو معاف ڪجانء مڙئي 2 ٽي منٽ لڳي ويا پرتي وياس ڀلا. هاڻ گاڏي ٿو اسٽارٽ ڪري تيل به کپي ويو ٽيم وڃائجي ويو. وري اسٽارٽ ڪيائين. جانور پاڻ ۾ ڳالهائيندا آهن، پکي پاڻ ۾ ڳالهائيندا آهن. جيئن ته ڪمزور ڪتي کي سگهو ساري ڪتي کي ڪمزور ڪتي کي ماڻهو ماني اڇليندو وري ٻيو به ڪتو پاسي کي ڪندو ته سگهو سارو ڪتو وري ستو پوندو هو چوندو ڇڏيو ننڊ ته پٽ هلو هلو ڇڏيو ننڊ ته پٽ. پاسي واري پڇيو، ڀائو ڪير آهين؟ ڪير آهين؟ روڊ جي ماڇين منجهان آيو آهيان. روڊ وارن ماڇين مان. جن جا ڇوڪرا راهه ڪونه ماڻهن کي تنگ ڪندا آهن. ڪڏهن ڪڏهن اهڙا نٿو وڻي مون، جي تو سڄڻ ساريا، سي ته وس ناهن مون، جڏهن ڪڏهن هينئڙا تون، پوء اڻٺا آرا ڪرين. مڱڻهار کي جيسين پئسا ملندا تيسين وڃان. پئسو نه مليو ته وري چور وڄي نه. بدم بم بم بدم بم بم ٽبن جي ڀينگ ڪنداسون، هنن جي ڀينگ ڪنداسون، بدم بم بم بدم بم بم. ڏيڏر پوئين رات نه ڪندا نه ڪندا نڪري ويندا واٽر تي پڪندا. اوئي اوئي اوئي. ڪو پڪندو. وا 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 وا. ۽ ڪو پڪندو. توبان توبان توبان.